منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مار و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مار و شمارا نیکیں کارانی سعی و توفیق نصیب فرمائینت۔ عزیزان گرامی، انچو کہ مار و شمارا معلوم ایں کہ گزشتہ چیزے روچیں یک گپے سک پیلگائیں، چلگائیں، ہر جاگہ اے گپ ہبر بوگائیں کہ ملکی باغ تربتا جنانی یک مزنیں لشکرے اتکگ و باز پریشانی کتگ و لوگاں بن دیگا انت و پساں کشگا انت و مخلوقاتانی پلن تک بن دیگا انت اور سوشل میڈیا ءِ توکا گرما گرمی انت اور اے جناتانی تذکرہ بوگا انت۔ چیزی مردم و زیادتی ہم کنگا انت، چیزی مردم مطلب اشیں کہ ترس ءِ شکار انت، چیزی حنیف شریف گاٹ ءِ مردم و باقاعدہ نہ منگا انت و مسکرا و ٹٹولی و تمسخر ءِ سر انت۔ تو ہر مزاج مردم ہر کا وتی وتی طریقہ ءِ سرا۔ لیکن علماء کرام زی ہم شتگ انت اور آ مطلب اشیں کہ پدا گپ جتگ ات کہ اے کوئی مذاقی نہیں، اے بالکل یک مضبوطیں، یک جنانی، یک کجام بھی یک غیبی قوتی بھی بھی، بہرحال یک خطرناکی صورتحالی۔ اے چوشیں صورتحال نہیں کہ ایشی ءَ را پہ مذاق بگردینی یا کہ پہ مسکرا بازی بکن۔ اے بھی اللہ ءِ یک مخلوق جنات۔ اللہ پاک ءَ اشرا بھی انچو مکلف بنائینتا۔ تو قرآن و حدیث ہم بچار، ترا معلوم بھی کہ جنات ءِ وجود موجود انت۔ قرآن ءِ توکا باقاعدہ سورہ جن یک سورت ءِ نام انت۔ لہذا اشی انکار و ناممکن انت کہ اللہ ءِ قرآن یک چیزی بیان بکن و تو پدا آئی انکار بکنے۔ تو آئی خلاف یا کہ آئی ممن نہیں، وہ بوتگیں گپی نہیں۔ تو بہرحال کہ یک یقیناً آزمائشی، نو خدا بزان کہ اشی بنیاد چون شروع بوتا یا چے وڑ بوتا، چے دروگ چے راست۔ اشی یک گو جنیا وتارا گوجی کتا گو ما گوجارا مطلب اشان جتا گو۔ ہمیشی چی پدا اشان مطلب اشان کہ احتجاج کتا۔ مطلب اے وڑیں کردار کنگا انت۔ نو اللہ اعلم بالصواب۔ لیکن یقیناً کہ یک غمی کہ یک علاقہ ءِ مردم پریشان بہ بنت اور آ مطلب اشیں کہ نقل مکانی بکننت یا کہ وتی لوگ و جاگاں ویل بکننت، یلہ بدینت، صاف ظاہر ہے کہ خوف ءُ ہراس ءِ توکا زندگی گوازینگ باز مشکل انت۔ اے آسانی کاری نہیں اور خاص کر تی دیم پہ دیما تی چیز بننت۔ تی پل بنیں دیم پہ دیما تو گندگا ئے مردم کس نیست۔ تو پاد کئے تہ کہ تی پسانا کارچ جتا اور کارچ ٹپ موجود انت۔ تو یقیناً اے پریشانی ہے۔ لیکن منا یعنی کہ اے گپے توکا حیرت ہم بوگا ہے کہ آج تک یکی ہم نیت، یعنی کہ کم از کم منی کرا کس نیت کا کہ بیا اے معاملہ توکا، بیا مئے علاقہ توکا۔ یعنی مردم حیران ہے کہ بلائیں وڑیں مسئلہ اور پرچہ مخلوقات اودے خاموش ات۔ یک ہما علاقہ مردمی گوں من گپ رپ جت، بزگ چہ ترسان چشیں گوشی من تو گپ جتا، باریں پدا منا دے مسئلہ مکن۔ باریں منی سرا دے مصیبتی نو مکن۔ مئے سرا حملہ مکن۔ یعنی یہ خوف ای عالم انت۔ اللہ بزاں ہمے خوف وجہ چی ہچ نہ گوشگایا۔ واللہ اعلم۔ لیکن اگر ملکی باغ والا انشاءاللہ، چیا کہ ما وت چہ وتا یک چیزی وت، وسر وت یعنی کہ کنگ وہی سمجھا چی ڈنے گپے کہ وسر وت برو۔ سمجھتے نا، وسر وت پادا کہ من نہ کشتا بے نہیں، وہ طریقہ نصاب ظاہر ہے۔ تو اگر ملکی باغ والا انشاءاللہ بیاین تو انشاءاللہ کول حماس والانی اگر میگما بی نبی، ما وتی محنت کنا، فتح دیوک اللہ انت۔ مدد کنوک اللہ انت۔ باقی نہ فتح بی یا کہ مطلب اشیں شکست بی، ہرچی بی اور رندی گپی۔ لیکن یہ نہیں کہ ما چہ جناں چی بترسی یا کہ جنانی خوف مئے دلے توکا جاگہ بکن کہ ما نری کہ ابڑے ماتی من کشنت مثالی۔ تو انشاءاللہ منی جند بذات خود تیار ہیں۔ اگر آ مردم مطلب بیان وسر وت و زارے بن بلا مہمان و کس نہ بی۔ بن بلائے وسرا وت تو برو زن چی، یہ طریقہ ہی نہیں۔ یک رندی یک مردے ءَ را جنیا گتگ ات، گڑا ایشی مردمی اتکگ ات منی کرا۔ گڑا منا گوشی کہ اے وڑ، اے وڑ، باز خطرناک صورت حال آئی گپاں جت۔ تو من گو انشاءاللہ بیاری، اللہ خیر کا، ظاہر ہے کہ ہمیں وڑ جواب بی۔ بازیں گوشی کہ عامل ما آورتگاں، تتکگاں، چوشیاں پر، من گو تو بیار انشاءاللہ خیر بی۔ انکہ راہ ما بیا مفتی آگی مبی چوشیاں، ما پدا گو، من گو تو انشاءاللہ بیار، اللہ خیر کن۔ وس کنے، یعنی آنو لوٹی کہ تو وت تعریف بکن، من چشو کہیں، من اے کہیں، من نہ کشتا بے نہ، اے کار میں نہیں۔ تو بیاری۔ وس کتا گپ ہم یقین ہے کہ فلان کراچی ہے، فلان جاگہ عامل آورتا، فلان آورتا، آرا چو تکلیفی داتا تاچینتگی۔ منی گپ میں یقین ات۔ ما آخری چارے ای بس نو ہمیں گپا لوٹی کہ بگو کہ گوما نبی۔ اور من گو کہ گڑا تو دگہ نیمگے برو، میں گوما نبی۔ ہمیں گپا شوگری گتگی شتا ادا گشتے کہ ایشی گشتا گوما نبی۔ تو پدا آئی را دگہ یک مردم پدا منی مشورہ داتا، گشتے کہ من شتوں آئی گوما نبی۔ وا حیران بوتا ای چون ای وڑیں گپ۔ پدا منا کہ آئی حال احوال کت۔ من گوشی منا تنگ کتا پونزا رسینتا۔ پدا ہمیشی آورتی شمے کرولا گاڑی سرا ہو۔ ادا الحمدللہ 10 منٹ منی خیر نہ لگ گیا، اللہ کار شر کت۔ لیکن ضروری نہیں کہ مردم شوبازی بکن۔ نو اگر ملکی باغ والا یا کہ انتظامیہ حکومت یا کجام بھی مردم انشاءاللہ کہتے تو ما جمعہ منبر رسول سرا گشگاؤں کہ من تیار ہوں۔ باقی نہیں کہ بن بلائے مہمان میں ور رہی کہ من نہ کشتا بے نہیں، چو نہیں۔ یقین بکن ڈنی مردم، خاران مردم یا کجے ڈنی مردم، مسقط نمبر، دبئی نمبر، واجہ یہ حال شر، یہ صحیح معلومات ہے، واقعی تربت ہمیں وڑے، چیزی گوشی مالکی باغ و چیزی مطلب نام ظاہر کہ آنی علاقہ نے نزاننتی۔ تو لیکن علاقہ مردم یعنی کہ ترسا چی اللہ بزان چیشانی ترسے۔ بہرحال منی گوما یا منی کرا کوئی یعنی کہ چی وفد نیتکا کہ بیاگوں کہ ما شما یہ مسئلہ حل کنگی انت۔ تو بہرحال من قرآن چیزی آیت شمے دیما ونت اور اللہ رسول ایک حدیثی ونت۔ تو یعنی منا و ترارا ای چیز سمجھگی کہ جنات حقیقت است انت۔ حنیف شریف بنگے کوشش مکنت۔ حنیف شریف و ہر چیزے سرا مطلب اشی کہ آئیے و کار کردار ہمشی آ لہذا بے نہیں، بلے پدا بھی یہ وڑے مردماں چہ دیگہ بازیں مردم اشی ہمیں راہاں مگیت تو تمسخر و مذاق را اختیار مکن۔ خدا را اگر خدا منا و ترا دوست ہے، من تو اگر وتی قرآن سمجھگ لوٹاں حدیثا، تو جنات وجود انکار ناممکن انت۔ اور جناتانی شرارت بالکل حقیقت انت۔ اللہ مکنا کدی فردانی سرا کیتے، لوگانی توکا کئیو مردمان جناں گتا۔ بلکہ ما شما نشتگن میں لوگے توکا بازیں واقعہ بوتا، میں چوکیارا، میں مردمیارا جنیا گتا، ضرور بیت۔ اے نہیں کہ شی انکار انت۔ مسخرہ بازی شریں کاری نہیں۔ تو بہرحال کہ یک صحابی کے نامی حضرت رافع بن عمیر انت۔ حضرت رافع بن عمیر اسلام قبول کنگ ءِ واقعہ حضرت سعید بن جبیر جو بیان فرمائتا، یقین بکن کہ آ واقعہ اشکنگا چی بعد منا و ترا صاف اندازہ بیت کہ جنانی حقیقت و حکومت و درو سب کچھ برحق انت۔ حضرت سلیمان علیہ السلام جنانی سر حکومتی کتا، آنچہ کار کشتا۔ قرآن موجود ہے کہ آئی واسطہ شم عمارت تک جوڑ کتا، اشی واسطہ چچو کار حضرت سلیمان علیہ السلام واسطہ ہمیں جنن کتا۔ حضرت سلیمان علیہ السلام جنانا کار بستا و کار فرماتا، تو چون جنانی انکار کت کنے؟ تو بہرحال حضرت رافع بن عمیر اسلام آرگ جو سبب بنت ہمیں جنت۔ تو حضرت سعید بن جبیر یہ واقعہ بیان کا، تفسیر مظہری توکا و دے کتاباں توکا تو یہ واقعہ موجود ہیں۔ ہواطف الجن، مطلب شیعہ یہ حوالہ چی کہ حضرت فرمائنیت، حضرت رافع بن عمیر کہ من اسلام آرگ سبب ہمی بو کہ من ریگستان سفر آتوں، من ہچ معلوم نہ ہوئی ٹیمبا کہ یک پیغمبری اتکا۔ اور آ پیغمبر باقاعدہ مکہ چہ ہجرت کتا، مدینہ ہم شتا۔ منا ہچ گپ یعنی منی گوشا تک سر نہ بوتگت۔ چیا دور میڈیا و سوشل میڈیا و چو نہیں کہ ہر کسار موبائل گوں گپ آنن فانن جنگل کی آگ کی طرح یک منٹ و سیکنڈ روان سر و باں۔ آ زمانہ نو دیر دیر مردمانا کدی کدی باز وقتا چی بعد یک حالی معلوم بوتا۔ چونہ یک گوشی من علاقہ چی دور بوتگوں، اچانک من یک سفر یہ توکا منی سر کپ، منا وتی اشتر گون ات۔ ما وقتی کہ شتوں شپا جاگہیا نو ما لوٹے ما وپسی، میں پت پیرو کی عادت ہمی بوتا کہ ما پناہ لوٹتا ہما علاقہ جنن چی۔ گڑا مان چو پناہ لوٹت کہ نعوذ بعظیم هذا الوادی من الجن، کہ ای جاگہ من وپسگاں و ادے سردار جن و ادگہ ہرچی کہ ہستاں من درسانی کرا پناہ لوٹی، منا پناہ بدیت کہ من شمے کرا ادا شپا گوازینی، منی حفاظت بکنے، منا پناہ بدیت، منا جاگہ بدیت۔ چیا کہ مئے پت و پیروکی گوشی کار ہمے بوتا۔ ما واب و ما وابے توکا گندگاؤں کہ یک خطرناکیں، یک عظیمیں، یعنی کہ یک عجیبیں شکلی منی اشترے سرا اوشتاتگ و نیزہ گونی لوٹی منی اشترا را جنت۔ من بلے واب و ما وابا چی پل لرزتوں، چاری تک ما ہچ نہ گندی، بلے منی اشتر لرزگائیں۔ منا پدا ہما منی واب چونکہ سک گہرا ات، تو من پدا واب کپتوں، وابا پدا من گندگاؤں کہ منی اشترار مطلب اشی کہ ای جنگے کوشش کنگا ہے۔ من پدا پاد اتکو چاری تک منی اشتر یکدم حالت دگہ وڑیں، بلے من کس نہ گندی۔ پدا بلے منی واب سرا زور ات۔ من پدا وپتوں، بلے نوں من وابے توکا گندگاؤں۔ من وابے توکا گندگاؤں کہ یک مردے ایشی را داشتگی، ایشی را نیلگا اشترے جنگا۔ اور سے گورخراں، یعنی ہما کہ زیبا کہ پٹی پریں ہما ہرارا گورخری گوشنت، بعض جگہ زیبرئی بھی گوشنت۔ تو بہرحال کہ ای مطلب اشی کہ سے گورخراں، ای مرد گوشگاں کہ ای سے انچی تو یکی پسند کہ اشی اشترا یلہ دے۔ اشی اشترا مجائیں، مسافری سفرا، ای جنگل توکا، ریگستان توکا، بغیر اشترا ای چون پد اشی جند میری۔ گڑا آ راضی بو پمی گپے سرا و ہمے گورخراں چی یکی زرتی اور شت۔ اور اشی چی بعد پدا مطلب اشی کہ وابے توکا ما ہمے مردارا جست کو، بلے ما واب گندگاؤں کہ تو کے؟ گوشی تو پرچہ تو ادا اتکے، تو ای گپارا جت کہ من ای علاقہ جنن چی پناہ لوٹی، تو پرچہ نگو اعوذ بعزیزی؟ تو پرچہ یعنی کہ ہمے گپارا نگوشت کہ اعوذ بعزیز هذا الوادی من حولی، اعوذ باللہ من رب محمد من حول هذا الوادی؟ تو پرچہ ای گپارا نجت؟ تو پرچہ ای گپارا نجت کہ رب محمد منا پناہ بدے؟ من پناہ لوٹی محمد رب کہ ای علاقہ توکا ہرچی کہ جن و جنس اسکاں، او محمد رب تو منا پناہ بدے۔ چی من جست کو کہ محمد کے؟ گڑا منا ای مردا وابے توکا حال دا کہ تو صحیح نہ، پیغمبر اتکا، ترا معلوم نہیں کہ مکہ نوکے نبی اتکا؟ چی من گو ما وش صحیح نہ ہوں۔ گوشی گڑا صحیح ببو کہ مکہ یک نبی اتکا اور آ نبی ہجرت کتا یثرب شتا۔ یثرب مدینہ نام انت، یعنی کوہنیں نام، پدا اللہ رسول نام مدینہ کو، بلے یثرب ای کوہنیں نام انت۔ جیسے کہ کوئٹہ وقت شال نامی بوتا، شال کوٹ شال، نو کوئٹہ انت، تو کوہنیں نام مدینہ یثرب بوتا۔ کراچی کلاچی بوتا وقتا، نو کیزا کلاچی چی ہی، بلے وقتا کراچی نام کلاچی بوتا۔ تو ہمے پیما یعنی کہ یثرب مدینہ کوہنیں نام انت۔ گوشی گڑا من گوشت کہ آ زاناں چی تعلیم داں؟ گوشی ہم یکے تعلیم داں کہ خدا چی سوا کسی عبادت کنگی نہیں، جن و جنساں چی ترسگی نہیں، بت پرستی کنگی نہیں، یکے خدا عبادت کنگی انت، یکے رب نیمگا دعوت دیگا انت۔ گوشی من کہ وابا پاد اتکو کہ منی اشتر بھی سلامت ہیں اور منا یک عجیبیں دلے توکا یک حالت یت کہ بیان چی ڈن انت، عجیبیں حالت یہ منی۔ من وتی سفر کینسل کت، من سیدھا یثرب راہ گپت۔ من شتو یثرب سر بوتو، من کہ اودا شتو اللہ رسول دربارا نبو کہ من گپا شروع بکی، واجہ وت گپانا درسیں جا۔ ہاں، تو برے ریگستان تو وپتگا تے، تئی وابا ای وڑ، ای وڑ بوت، تو ترا ای وڑ گوشگ بوت، تو سجیں گپ اللہ رسول من دیما وت جتن۔ وقتی کہ منی گپی من دیما جتا، من گو واجہ من و اولا بھی ہمیں چیزا، بلے نو منی مزید ایمان بڑھت۔ منا کلمہ بوانین۔ تو حضرت رافع بن عمیر رضی اللہ تعالی عنہ اسلام توکا اتک، صحابی بنت۔ ہمیں یکیں وجہ کہ جنات آئیے صحابی بنگے اسلام آرگے ذریعہ بنتن۔ تو یہ ملکی باغ واقعہ چہ انشاءاللہ اسلام بول بالا بے بات، ہر مصیبت پشتا خیر بیت۔ خدا شری برانگیزد درو خیر نہاں باشد۔ لازم ہر مصیبت، ہر پریشانی پشتا ضرور بہ ضرور کوئی نہ کوئی خیر چیر بی، بلے انسان زانت کت نہ کنت۔ تو اللہ پاک ءَ باقاعدہ زمانہ جاہلیت مردمانی اور ہما جنانی زبانی۔ اے سورہ جن توکا اے واقعہ را فرمائنتا، سورہ جن توکا اے واقعہ را بیان فرمائنتا کہ بچار وقت و زمانہ جہالت کہ بوتا، اسلام کہ نہ بوتا، دین نہ بوتا، توحید نہ بوتا، مخلوقاتانی حالت ہمے بوتا کہ جنن چی ترستگ۔ جنن چی آہانا خوف بوتا، چہ جنن چی واقعہ کتا۔ جنن لوگ بھی بن داتگاں، مخلوقاتانی مویشی بھی کشتگاں، مخلوقاتانی جند بھی کشتگاں، مخلوقاتانی سرا چڑتگاں، مخلوقاتانی سرا اشان باز زوراوری کتا۔ اور واقعی کتگش، اے نہ کہ نہ کتگش، لیکن اسلام آگا چی بعد، دین آگا چی بعد، جناں زان کہ نوں مئے ڈال نہ بگ۔ نوں آ زان کہ مئے ڈال نہ گردن۔ نوں آ زان کہ مئے زمانہ ختم بوت۔ تو بہرحال اسلام یک بلائیں طاقتے عزیزاں۔ اسلام یک بلائیں قوتے بشرطے کہ مردم سمجھا بے۔ تو رب کائنات فرمائنگا انت، قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ او منی نبی بگو مردمانا کہ منی سرا اے گپ وحی کنگ بوت کہ جناں اتک و منی گپانا گوش داشت، قرآنا را گوش داشت، گوشتے کہ عجیبیں کتابے، عجیبیں قرآنے، اشی توکا عجیبیں مزئی، اے قرآن گوش دارگے توکا عجیبیں تاثیرے موجود ایں۔ جناں ہمے گپارا جت، جنانی نفراں ہمے گپارا جت۔ وقتی کہ آں قرآن اشکت، یہدی الی الرشد فآمنا بہ، کہ قرآن رشد نیمگا مارا توار جت، مارا ہدایت نیمگا توار جت، نوں ما ایمان آورت، ما اے قرآن سرا، قرآن گپانی سرا، اے نبی آورتگیں پیغام سرا ما ایمان آورت۔ ولن نشرک بربنا احدا، ما وتی رب ءِ گوما ہچ وڑا دگہ کس ءَ را شریک نہ کنیں۔ چدو ساری ما شرک کتا، چدو ساری ما کفر کتا، چو انسانانی پیما ما ہم ہمے کارانی توکا، ہمے گناہانی توکا، ہمے شرک ءِ توکا، کفر ءِ توکا مبتلا بوتگیں۔ لیکن نوں محمد رسول اللہ اتکا، نوں ما جنات ہم توحید ءِ سرا بیں، ما شرک و کفرا چی دور وتارا داریں۔ تو اللہ پاک فرمانی، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ من اللہ جن و انسان ءَ را وتی عبادت ءِ واسطہ پیدا کتا۔ جن بھی مکلف، انسان ءِ پیما جن بھی روچگ داراں، جنانی سرا بھی حج فرض ایں، جن بھی زکات کشاں، جن بھی نماز واناں، جن بھی حافظ قرآن، جنانی توکا بھی عالم، جنانی توکا بھی نیک، جنانی توکا بھی شریں جنات موجود انت۔ اے اللہ پاک ءِ نظام انت۔ ہر چیز ءِ توکا اللہ پاک ءَ شر و گند کتا، جنانی توکا بھی اللہ پاک ءَ اے چیز موجود کتا۔ تو اے جناں گوشت کہ بالکل نوں ما دگہ پدا وتی رب ءَ را دگہ شریک نہ دییں، وتی رب ءِ گوما دگہ معبود نہ بنائینیں، وتی رب ءِ گوما دگہ ہچ اے وڑیں کار و کردار نہ کنیں۔ مرچی ءَ چی بعد اے وڑیں کاری ما نہ کنیں۔ ہما جناں کہ اسلام قبول کت، تو ہم باقاعدہ ہمے گپار جت کہ چدو ساری مئے بیوقوفی بوتا، مئے بے عقلی بوتا، مئے کم عقلی وجہ چی ما اے وڑیں کردار کتا، لیکن نوں ما بالکل قطعاً اے وڑیں کردار نہ کنیں، بالکل اے وڑیں کار ما نہ کنیں۔ اور ایشی ءَ چی بعد پدا ہمے گپ جت کہ وَأَنَّهُ كَانَ رِجَالٌ مِّنَ الْإِنسِ يَعُوذُونَ بِرِجَالٍ مِّنَ الْجِنِّ فَزَادُوهُمْ رَهَقًا، کہ انسانانی کار ہمے بوتا، انسان، مردین انسان، انسانانی کار ہمے بوتا کہ آ کہ اتکگاں مئے علاقہاں، جنگلانی توکا، صحرانی توکا، ریگستانانی توکا، مئے مطلب اشیں کہ آبادیانی توکا، وقتے کہ جنگلاں سرش کپتا، باقاعدہ مئے کرا پناہش لوٹتا، باقاعدہ مئے جنانی کرا پناہش لوٹتا۔ نوں ما سمجھتا کہ انسان کہ مئے کرا پناہ لوٹا، مئے تکبر مزید بڑھتا، مئے توکا مزید یعنی کہ غرور اتکا، مئے توکا مزید یعنی کہ تکبر اتکا۔ تو یعنی جنانی گوشگ ءِ مطلب اشیں کہ انسان وقتی کہ مئے کرا ترستا، انسان کہ مئے کرا خوف کو، ما گنتر متکبر بوتا، گنتر مئے توکا تکبر اتک۔ تو انسان نباید کہ جنانی کرا بترسی، اور جن ءِ انکار بھی غلط انت۔ اے نہیں کہ تو آئی انکار کنے، جنات ءِ انکار، قرآن ءِ انکار، جنات ءِ انکار، اللہ ءِ رسول ءِ حدیثانی، چہ کہ واجہ جنانی بارہ تذکرہ فرمائنتا، قرآن جنانی بارہ تذکرہ فرمائنتا، جنانی انکار تو کدی کت نہ کنے۔ اے نہ کہ من نگندنی لہذا من انکار کی، چونی گپ۔ یو گپ نے کہ ایک چیزی تو نگندے گڑا آئی انکار بکن۔ باقی اشیں کہ جناں چی ترسگ، خوف زدہ بوگ، جنانی مطلب اشیں کہ یک ترسی وتی دلے توکا دارگ، ای مسلمان شیوہ نہ انت۔ مسلمان آری جلوہ نہ دنت کہ جنانی کرا بترسیت۔ پمیشا صحابہ کرام فرمائننت کہ ای آیت، سمجھتے نا، ای آیت کہ اللہ پاک بیان فرمائنگا انت، میں یعنی کہ زمانے جاہلیت کار ہمیں بوتا، میں زمانے جاہلیت کردار ہمیں بوتگا کہ ما جنانی کرا پناہ لوٹتا۔ لیکن ترا اللہ چی سمجھائیں، تی اللہ رسول ترا چی سمجھائیں، تو آیت الکرسی بوان۔ آیت الکرسی بوان، جناں چی تی حفاظت بیت۔ آیت الکرسی بوان، شریر و شرارتاں چی تی حفاظت بیت۔ حتیٰ کہ اللہ رسول فرمائیں تو لیٹرین روے بگوش، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث۔ یعنی اودا جناں چی اللہ پناہ بلوٹ، اللہم انی اعوذ بک، اللہ چی پناہ بلوٹ۔ یا اللہ، جو جن نا، مطلب ای گندگیں جاگہ نندت، ای خبث و خبائث چی متی پناہ لوٹی۔ تو منی تی نبی منا و ترا ای نگوش کہ بترست، بلکہ فرمائے تو تی حفاظت واسطہ دعا بکنے۔ خوف دگہ چیزی، وتی حفاظت واسطہ دعا دگہ چیزی۔ وتی حفاظت ضروری انت۔ باید انت کہ ما شما آیت الکرسی یاد بکنیں، ہر مسلمان قلب توکا، دل توکا آیت الکرسی بگیت۔ وتی نمازانی توکا، وتی مطلب شیں وپسگانی ٹیم با، وتی لوگانی توکا، شے لازم من تو بوانے۔ یہ ضروری چیز انت۔ یہ حفاظت واسطہ انت۔ فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین۔ له معقبات من بین یدیه ومن خلفه یحفظونه من امر اللہ۔ اللہ پاک فرمانی، من تئی واسطہ حفاظت کنوک مقرر کتا۔ تئی مطلب کوپگانی سرا، تئی گوما گون انگو، تئی آگے پیچھے، تئی دیما پشتا گون انگو۔ لیکن وقتے کہ تو وتارا ترس دیے چہ جناں چی، چیزاں چی، خوف زدہ بے، وتارا خوف دیے، سمجھتے نا؟ گڑا صاف ظاہر ہے کہ جن اصول ہیں کہ تو چرائی ترستے ترا مزید ترسینی۔ گڑا پدا یکے ملکی باغ نہ بیت، کش و کرنا اوپ کے کپی تر روش نزانت۔ گڑا پدا شیشکا، شاشکا، شنگو، شانگو، چاری نیمگا گڑا تر تباہی کاری۔ گڑا پدا ای کپ و آ کپ سجی علاقہ برباد کن۔ کجا تچے، کجا روے، چون وقت تک تچے، کجا تک تچے باری؟ تو لہذا ای وڑی معاملات آنی توکا حنیف شریف گوشی بارے لہتے چوکی اودا بجن ہے، اگر جنت کن۔ ای پولیس والا نے تو گنوک کنائے بزگانا۔ ای بلی کہ کمو کے ساراں کہ مردم کمو کے، یعنی کہ دزی شانہ گندی کمو کے ترسی۔ سمجھتا نو ای بزگانا گنوک کنائے۔ تو گوشگ ءِ مقصد ایشی کہ عزیزاں، بالکل ترسگی نہ انت۔ ترا بلائیں خدائے است۔ اسلام ءِ دین تئی دین انت۔ مسلمان ترسوک بہ بی، اے باز غلطیں گپے۔ بالکل خوف ءِ کوئی ضرورت نہ انت۔ اے جنات است انت۔ اللہ پاک فرمانی، خلق الانسان من صلصال کالفخار وخلق الجان من مارج من نار۔ اے تو جنات است انت۔ انسان جن اللہ بنائینتگ انت۔ ما حدیث ونت کہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، خلقت الملائکۃ من نور، فرشتہ چہ نورا بنتگ انت۔ فرشتہ چہ نورا بنتگ انت۔ وخلق الجان من مارج من نار، جن بنتا چہ آسے للکا چی۔ آسے ہما سرا چی، آسے ہما مطلب شیں کہ آسے ہما لوا چی بنتا جن۔ آ کی لو سے، یعنی آسے جو ہما للک انت، یا آسے ہما جو مطلب شیں کہ آسا چی جن بنتا، اللہ پاک فرمائے لگا۔ اللہ آسا چی جن، جنارا آسا چی جوڑ کتا، من مارج من نار۔ تو ظاہر ہے کہ وقتی کہ آسا چی بنتا، آئی توکا ترندی، آئی توکا سختی، آئی توکا گرمی، آئی توکا شدت، آئی توکا مطلب شیں کہ مستریں چیز شیا گندگ نہ بیت۔ اور جنانی یک مزنیں یک چیز شیں کہ آ وتی شکلا بدل کت کنت۔ حدیث توکا استیں، اللہ رسول فرمائیں، جن وتارا مار بھی کن، جن وتارا کچک بھی کن۔ سمجھتے نا؟ ای چیزاں جن وتارا کتو کن۔ تو جن وتارا اگر گوج بکن پرچہ نبی؟ سمجھتے نا؟ جن وتارا اگر گوج بکن بیتے۔ خیر، انسانی نزان کہ مطلب یہ گوجی ماری چی۔ تو پمیشا مردم ماری گندی بوشی، اگر تو جنی ہے، برو چنان کہ من ترا جی، باید مردم بگوشی آئیارا۔ ماری تو گندے آئیاری گپا بگوش۔ لیکن اگر تو جت، تو شرعاً یعنی کہ تو، یعنی کہ گناہگار نہ، تو قاتل نہ، چہ قتل الموذی قبل الایذا جائز ہیں، قتل الموذی قبل الایذا جائز ہیں۔ تو جن نے کہ موت کے شوم گڑا پدا وتارا ماری کنت۔ وقتی کہ جن نے موت کے وتارا گوجی کنت، اللہ بزاں واقعہ صحیح ہے نا؟ مثال اگر گوجی بوتا ملکی باغی جتا، تو آرا خدا جتا، شومیا جتا، اما پیروکار کے آرا کلام و ربانی بجنا، ترا کیا وہ شومے چک وتارا گوجی بکن؟ ترا کلام و ربانی بجنت۔ کتگی وتارا گوجی شوم و شان زانو آئین وت صحیح علاقے پریشان کتا۔ گوجی ما بوتی نے، گرک بوتی نے، ترا کس نہ جت۔ نو وتارا گوجی کتگی۔ سمجھتے نا؟ تو ای وڑے شوم و شان زائیں جن کہ شانا کلام و ربانی بجنت، وت بھی ذلیل، دنیا بھی ذلیل کتا۔ مخلوقاتانی پساں کشے ظالم۔ اے پس، اے ایدا، اے ہر یک پسے 40 40 ہزار، 50 50 بیچارگاں ایدی نہ تو کشے شوم و شان زا۔ اے تئی کشگ واسطہ ایرا اے نازاکی مخلوقانی پلن تو بونو دیے ترا کلام و ربانی بجنت۔ نشتا و شومی کنگا، اے اتکن ترا جنت ترا کلام و ربانی بجنت۔ ای وڑی شوم و شانزا نقصان دیاں مردمانا، مردمانا تکلیف دیاں۔ قسم خدا ہے، اشاں من وت نگوشی بن بلائے، لیکن اگر مردم آتکا خدا ہے قسم انت، من اشانی گما جنگ کیا، فتح شکست رندی گپی، من شوبازی نہ کنگا ہوں کہ من شوبازی کہیں کہ من نہ کشتا بے نہیں۔ چی کار چوشیں عادت منی نہیں۔ لیکن یاد بدار، جناں گوہ وارتا، گوہ کہ انسان آرا تکلیف بکن۔ یہ قرآن اللہ موجود ہے۔ سمجھتے نا؟ اللہ قرآن موجود ہے۔ یہ قرآن ذریعہ چی تو جنارا، مطلب چی جنارا اگر حقیقت تک دے تو قرآن بوانے۔ تو یقین بکا اللہ پاک فرمانی، یہ قرآن آرا اگر من کوہ سر نازل کتے، کوہ لرزتگا، تش تش بوتگت۔ تو دیستگت کہ ہما کوہ لرزتگا، ٹکر ٹکر بوتگت۔ قرآن تو بوان تو صحیح، قرآن آ بجانی جنارا تو صحیح، گڑا زان کہ منی سیر آرتا چون چانک در کیت۔ گڑا آرا معلوم بیت کہ حقیقت چی انت۔ تو منی عزیزاں، جنن چہ ترسے کوئی ضرورت نہیں۔ من تو پیغمبرانی منوکاں، من تو حضرتانی منوکاں، من تو نبی کریم صلی اللہ علیہ وسلم منوکاں۔ اللہ رسول یک جنیارا وقتی کہ واجہ را ستائیں تے واجہ فرمائیں تے کہ اشرا من گتگا، بستگا سے دنیا دیستگت، بلے منا وتی برات سلیمان دعا یاد ات، گوشتی، یا اللہ، منا انچی حکومتی بدے، منا چی بات کسارا مدیے، چونکہ اگر سلیمان ای کار کتا، پمیشا من نکو۔ لیکن ای جنہ منا نماز تو کا ستائیں تے کہ من اشرا گتگا، بستگا، شو در سب بھی دیستے۔ ای واقعہ یعنی مردم بسمجھیت۔ واجہ نماز یک شرارت جنیت کو واجہ را ستائنک شروع کت۔ واجہ فرمائی، منی پورا قابو آ کہ من شر بگتے، شر من گو ٹٹم ببستے، شر من گو ریزم ببستے، شر من گو پلرم ببستے، پورے مدینہ مردمان اشی اتکن تماشا کت، اشی نظارہ بچارتے۔ لیکن من وتی برات دعا یاد ات، پمیشا من یلہ دات، من یلہ دات۔ تو حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام جنانی سرا حکومتی کتا۔ جنانی سرا واجہ حکومتی کتا۔ تو قرآن توکا سورہ نمل مختصراً وقت اجازت نہ دیے گائیں۔ تو وقتے کہ ہدہد گار بوت، شاپی کروس ما گوشن نہیں، بعض مرگ سلیمانی گوشی، سرا تاجی پری۔ تو ہدہد حضرت سلیمان علیہ السلام چارے، مرچی من دربار پارلیمنٹ توکا ہدہد گار انت۔ تو حضرت سلیمان علیہ السلام پارلیمنٹ مرگ و ہرچی یعنی کہ اودا موجود بوتگن۔ ہدہد کج انت؟ تو قرآن گوشگا ہیں، وتفقد الطیر۔ وقتی کہ تفقد کو مرگانی، مرگانی سجینانی جائزہ گت، کجام کجام مرگ حاضر انت۔ ہر یک سرداری شانتول و کپوت و شاہین و ہدہد و ہر کا ہدہد گار انت۔ چارے تے کہ مرچی ہدہد نیتکا۔ فقال ما لی لا اری الہدہد، منا چونے کہ مرچی من ہدہد نہ گندی۔ مرچی من ہدہد نہ گندگاؤں۔ ام کان من الغائبین، بلکہ آ غائب انت۔ ہدہد من نہ گندگاؤں۔ اگر آ بیتی مارا عذاب دیں یا مارا ذبح کیں یا کہ وتی عذری پیش بکن، پرچا غیر حاضر انت؟ حضرت سلیمان طبیعت را غیر حاضری نہ لگتا۔ اگر تو بیمارے حال بدے، سفر یا روگائے حال بدے، ہرچ وڑو ہر کار لازم اسلام نبی پرچہ تو گارے۔ اے گار بوگ حضرت سلیمان علیہ السلام طبیعت را نہ لگتا، چہ انصاف وال حکومتی کتگی۔ وقتی کہ تو وسر و گار بے چو چون بی؟ ادا ڈیوٹی نہ دا، مرد دا جالگی و ہمانگو ڈیزل کشگا، ظالم ماہ پہ ماہ تنخواہ کی دیوے مردم ہر 2-3 ہزار دیا گئے۔ دلا گلے کہ من برابر ہوں۔ یقین بکن، سڑک کی بلے آنگو مسقط آئیں، سڑک کی دبئی آئیں، ادا ظالم سڑک کی بھی تنخواہ کی غائب ہیں، دیوے مردمار بس چاو پان بدے، مرچا رشوت نام بھی چاو پان ہے۔ اور ای چاو پانی ملک چون ترقی کرنا کن، ہچبر نہ کنت۔ ہمیں وڑ بھی انچو کہ من تو گندگا ہیں۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائے، ہدہد کجیت؟ فمکث غیر بعید، فمکث غیر بعید، کم و دیر نگوست، کم و دیر نگوست۔ فقال احطت بما لم تحط به وجئتک من سبأ بنبأ یقین۔ واجہ، من ملک سبا یک یقینی خبری، یک بہترین حال و اخباری منا گون مات کوتی واسطہ۔ منا یک حالی گون پر تو۔ چی حالی؟ نبی چی لوٹت؟ یہ حالی ندات کہ اودا من معدنیات درگیتکا، اودا من ذخائر درگیتکا، اودا سہر و ہیرا و جواہراتانی کان منا ملتا، یا اودا مال و مالیت منا ملتا۔ پیغمبر چی لوٹیت؟ گوشتی، انی وجدت امرأة تملکہم و اوتیت من کل شیء ولہا عرش عظیم وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ۔ اللہ چہ علاوہ روچ عبادت چلگائیں اور آ ملکا حکومتی چلگائیں تا آئیے یک جنین آدمی آنی حکومت انت اور آ ہرچی دیگ بوتا، اللہ ہرچی انعام داتا، لیکن پدا بھی آ روچ عبادت کنا، روچ پجاری۔ تو حضرت سلیمان علیہ السلام ار گوشتی کہ ما اتکگوں کہ اللہ چہ سوا دگہ یک مخلوق عبادت، یعنی روچ عبادت بوگئے۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائیں، من ترا خطی دئیں، چاریں بارے تی راستاں یا تو دروگ بندگائے۔ منی خطا ببر اودا، ہمیں ملکہ یعنی کہ ہمیں بادشاہ کرا دور دے۔ چاریں بارے چی حال دنت۔ من تحقیق کنگ لوٹیں، بغیر تحقیق نہ، تحقیق کنگ لوٹیں ما، تی راستاں یا نہ۔ تو حضرت سلیمان علیہ السلام خط لکھت، خط توکا لکھتی، قالت یا ایھا الملأ، خط توکا لکھتی، حضرت سلیمان علیہ السلام یعنی وتی ہما دعوت دات، خطارا ای مرگا برت ہمودا دور دات۔ تو ہمیں جنینا وتی مردمانا سجیں دربار پارلیمنٹ آرا لوٹائنت کہ بیائے کہ یک اہمیں گپے، یک اہمیں مشورہ کہ من شمارا جرگا لوٹائنتا۔ مشورہ چی انت؟ گوشگ اللہ کہ قالت یا ایھا الملأ، گوشتی او منی ملأ، او منی وزیراں، او منی ممبراں، انی القی الی کتاب کریم، منی واسطہ دور دیگ بوتا یک سکے زبردستیں کریمیں کتابے، یک سکے پیغام رسانے، محبت برا، شریں وشیں، یعنی یک خطے منی سرا اتکا، کریمیں خطے اتکا، منی سرا یک خطے اتکا۔ انہ من سلیمان و انہ بسم اللہ الرحمن الرحیم۔ کہ خط چہ سلیمان نیمگا، شروع اللہ ناما کہ مزنیں مہربان سکیں رحم والئی۔ خط توکا ہمے پیم لکھوک انت کہ بیا منی کرا مسلمان ببو، الا تعلوا علی واتونی مسلمین، گوں من نکنے گوں بیا مسلمان بو۔ بلوچی شی وشی ترجمہ، گوں من نکنے گوں بیا مسلمان بو۔ نکنے گوں ما، بیا مسلمان بو۔ خط توکا منا اسلام دعوت دیگ بوتا۔ خط توکا منا ای پیغام دیگ بوتا۔ قالت یا ایھا الملأ افتونی فی امری، او منی درباریاں، منی معاملہ توکا منا مشورہ بدیت، منا مشورہ بدیت۔ من شمے گپا چہ ہٹ کر گپ نہ جئیں، من شمے مشورہ چہ ہٹ کر کار نہ کئیں۔ گڑا اے پورے فورس، اے پورے فوج، بحری و بری و سجیں جو فوج ات، مکمل طور پر طاقت و قوت والا، اے درو موجود ات، ایئر فورس موجود ات، درو موجود ات، سجینانی دیما اے گپ جنگ بوت۔ گڑا اے فورس والا چی گو؟ قالوا نحن اولو قوة و اولو بأس شدید، ما طاقتور، ما جنگجو، ما مڑوک، مئے کرا اسلحہ کمی نہیں، مئے کرا طاقت کمی نہیں، ما شدید مردماں۔ والامر الیک فانظری ماذا تأمرین، تو چی گوشے، ما تئی گپے سرا۔ گڑا ایشی ءَ گوشت کہ اے جنین آدمی سکیں سمجھداری۔ گوشتی، اگر آ بے گوں فوجا مئے ملکا، گڑا ادے عزت درم برم بنت۔ نہ ادا گونڈو چاراں، نہ ادا جنین آدم، نہ ادا کماش، ادا درو درہم برہمی بیت، ادا درو عزت داری مردم ازلہ توکا روان۔ لہذا من چاری، اگر واقعی نبی، گڑا ما آئی گوں مقابلہ کت نہ کناں۔ اگر انچو بادشاہی، گڑا مئے کرا ہچ مشکل نہیں مقابلہ۔ اور ما ہدیہ را دیں، اگر ہدیہ ای زرتن، گڑا بزاں ای نبی نہیں۔ گڑا بزاں ای انچو یعنی لالچ واسطہ، حرص واسطہ مئے گوما جنگاں، گڑا چما چہ نگوزی۔ دنیا مال و دنیا را داتن۔ سمجھتے نا، حضرت سلیمان علیہ السلام آرا معلوم بوت کہ ای لہتے سہر و لہتے مال گوں پیداکیں۔ حضرت سلیمان علیہ السلام حکم دا جنانا گو، ای روڈا سہرے بہ بنائیں۔ ای چپ و چاگرد کرسی، ای وتی گو صاحبان اجالت بوت کہ مارا گو ای سہر گون، ادا روڈ سہرے بنے تک۔ ادا کرسی و سنی مال و متاع درو سہرے گن۔ سمجھتے نا، اودا کہ سر بو گوشتے بزورے وتی ہدیاں برو۔ ایمان کارے بچے، ایمان نیارے، گڑا منی لشکر تئی سرا پیداک انت۔ انچیں لشکری تئی سرا را دی، سری تئی ملکا بی، بونی منی ملکا بی۔ برو بگوشی کہ سلیمان موجودگی روچ عبادت نہ بیت۔ برو بگوشی۔ تو وقتی کہ ای لشکر شو آرا حال دا، مئے وفد شو حال دا، گڑا آئی اودا ارادہ کت کہ من وت رئی۔ حضرت سلیمان علیہ السلام فرمائیں، اما ساری ہدہد حال داتگت کہ بلائیں تختی استی۔ گڑا ہمیدا گوشتی وتی مردمانا، ہمے جنانا، درسنانا کہ اشی آگا چہ ساری کے تخت کاری؟ آئی آگا چہ ساری تخت من ادا لوٹیت۔ حضرت سلیمان علیہ السلام فرمائے، قال عفریت من الجن، یک بلائیں ہوی ہیکل طاقتوری جنیا گو، انا آتیک به قبل ان تقوم من مقامک، واجہ تئی پاداگ و نندگا چہ ساری من تخت کاری۔ تئی پاداگ و نندگا چہ ساری من تخت کاری۔ بالکل ہمیں وڑا نزدیک کاری۔ و دگہ یکیا گوشت کہ آرا اسم اعظم علم کتاب استت، گوشتی واجہ قبل ان یرتد الیک طرفک، چمے پچ بند بو ساری من کارین دیر۔ ای پیم حضرت سلیمان کرا طاقت موجود ات۔ تو حضرت سلیمان علیہ السلام وقتی کہ آئی فرمات کہ بیاری، چمے پچ بند بوگا ای بلائیں تخت جپ کا سر بوت۔ نو کہ بلقیس ات، نامی بلقیس ات۔ تو حضرت سلیمان علیہ السلام جست کو، بری تئی تخت ہمیشی؟ سمجھتے نا؟ گوشتی بالکل پورا، کأنہ، قالت کأنہ ہوا، پورا منی تخت ہے، وہ مکمل ہمائی، وہ پورا جند ہے۔ سمجھتے نا؟ گوشتی نا، اے تئی جندے تخت ہیں۔ چہ حضرت سلیمان علیہ السلام فرمائے، کمو ڈیکوریشن ہے، چینج کنے، سبرے گا چیرا، چیرے گا سبرا، بلے آئی پجا ہو۔ سمجھتے نا؟ نو حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام مطلب اشیں کہ فرمان کت کہ مطلب ای منی طاقت ہے، منی قوت ہے۔ تو آئی گو منا وتی ساری چی معلوم بوتا۔ تو پدا ہمیں بلقیس را برتی شما محلے توکا۔ محلے توکا آئی لوٹت کہ متی پانچگاں چست کی کہ آئی دل آپت شیشگے چیرا۔ تو حضرت سلیمان علیہ السلام فرمائے، پانچگاں چست مکن، شیشگے آپ چیرا تچگائیں۔ یعنی تئی کرا چوشیں حکومتی نہیں کہ منی کرا ہے۔ ما انچیں ترتیب کتا کہ شیشگے چیرا آپ تچگائیں، تو سمجھائے کہ مارا آپ ذرا آپا مان دیگی، آپا مان دیگی ضرورت نہیں۔ نو ہمیدا اللہ پاک فرمائنیت، قالت رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ گوشتی ما ایمان کاری۔ اے جنینا کلمہ ونت، اے بادشاہ کلمہ ونت اور ایمان آورت رب العالمین سرا۔ گوشتی ما سلیمان ہما جو کلمہ ہے، یعنی سلیمان نبوت ما اقرار کئی اور باقاعدہ کلمہ ونت اور مسلمان بوت۔ تو ایشی اسلام آرگ سبب یک ہدہدی بنت۔ لیکن اللہ پاک ءَ بچار چچکیں بلائیں طاقتی داتگت، جنانی سرا پورا حکومتی حضرت سلیمان علیہ السلام، جنانی سرا پورا آئیے حکم و حکومتی ات۔ تو بہرحال ما شما ہمیں نبیانی منو کرنے، ہمیں نبیانی مطلب اشیں کہ ما شما یعنی محبت کنو کرنے۔ نو یک جنی مارا شمارا پریشان بکا، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ گوشگاں جناں گوہ وارتا۔ لیکن دعا بکنت کہ اللہ پاک مارا شمارا ہمیشہ ای وڑی مصیبتاں چی، ای وڑی نقصان چی، ای وڑی تکلیفیاں چی اللہ نجات بدے۔